ده ای یخی نمی‌دونم که خدا چی وقت شو رفته. شو یعنی از او بیگر. کار هنمی مزدوری دیگه، هنمی دهقانی، این للم درو می‌کنی. آبی، یعنی جاو، گندم، رشته. این کارو کس کنه دی؟ دهقان کاری. خب دوستا و عزیزای دل، سلام و درود، صبح زیبای همگی شما بخیر. انشالله هر کجایی که هستید خوب و خوش و سلامت باشید و زندگی بر وفق مراد همگی شما پیش بره. دوستای عزیز، ما امروز در ادامه سفر خو، قسمی که گفتیم، در ولسوالی مرکز بهسود در ساحه کویبرو آمدیم و فعلا هم همیتو سفر داریم. آمدیم در ساحه تگاب سربلاق هستیم. فکر کنم می قریه هم قریه ارگین است که فعلا قرار داریم همینجی و صبح هم صبح وقت و زود است. تازه هفته هم که نماده در قریه، ولی خیلی سرد است. تفت دان از من معلوم میشه، با او حد سرد شده اینجی. دیگه آدم لرزه گرفته، واقعا خیلی سردم شده. باشت بینگریم، همین یک خلیفه هسته، یک موتروان، بریم همراهش صحبت منیم. فکر کنم از موتروانای رسمی، از موتروانای اډه دیگه، خودتون شما خبر دارید، همو لاین 3 دوم بهسود، اډه برچی، از همینجا اینا موتروان است. باش بینگریم همراهش صحبت کنیم. فکر کنم در این یک قریه است، باد نداره ولی خیلی سرد است، ولی کوه و ایناش شبیه بامیان است. باز از این به بعد موریم امو تگاب خودی، امو ساحه چشمه سربلاقی اونجا رو مینگریم، باز صحبت های با مردم خواد داشتیم. کاکا جان سلام، خوب هستی؟ بخیر، سلامتی، خیرت داری؟ خوب هستی؟ شکر، فضل. صبح تو بخیر. سلامت باشه شما. یخ نگرفته؟ مرا یخ گرفته. یخ گرفته. تو عادت کده خدا نه؟ نه، کرتی پیش نه. خب، خب. همین نام خو یک دفعه بلده بینندا بگویی؟ نام ما کس حاجی رستمه. حاجی رستم، چقدر خوب. خود تو موتروان هستی دیگه؟ آره. خب، چقدر دیر میشه اینجا موتروانی؟ اینجا یک 14 15 سال میشه. 14 15 سال، به به، مدت دیری هم موشه. تنها در همیز ساحه تگاب سربلاق هستی، دیگه تگابا هم؟ نه، همین ساحه هم هستیم، باز در کابل برم، باز اډه مقدس یک جای است، جرخانه هم می. خب. خب، خیلی خوب. خود از کدام قریه ای؟ ما خود من قریه ارگین میگه، این پایین یا باقی خوب تکمیل معلوم نمیشه از اینجا، کم چی معلوم میشه. آره، کم سر آبادی معلوم میشه به اصطلاح. خب. دیگه ایش ارگین بالا میگه، ایش ارگین پایین میگه. خب، می دو ارگین. یعنی طرف خشکل میگه. چی، خشکل؟ آره، خشکل. خشکل. آره. خب، او چرا آب نداره؟ خشکل. او شاید همو سابق همو که نام کرده، حتما او کل این ساحه نداره. ولی یعنی میگی سرک تا از این سرک بلش همین ساحه هم او نداره. خب، باز او طرف چی نام داره؟ او قریه جات؟ او قریه، اون اوله شبرک چپنو مگه بوده. یعنی اولش برقلاس، دومیش شبرک است، سیمیش دزی دیستی که دزی نو بره چپنو میگه، او طرفش قرقنو میگه. قرقنو. اونو بند کوتل سنگینک میگه. این کوتل سنگینک میگه. خور کوتل سید بچه میگه، سید بچه میگه. خب. امی در مجموع تگاب سربلاق خبر داری چند قریه خود باشه؟ والله قریه شو خو نمی‌فهمم که حساب نکنیم دقیق، شاید باشه 20 دانه باشه. شاید هر قریه هم شاید یک 15 یا 10 خانه. خانه هست که 40 خانه، اونو قریه 40 خانه یا. او قریه سربلاق است 40 خانه یا 35 خانه، شاید دقیق نشه که. آره، خب، کم زیادی و بالاخره کمی داره. دیگه یعنی ارگی که هستم به خانه 30 خانه، اونو برنیش که 40 خانه، اینه رقم قریه کلان کلانه. خب. این چطور تو هوا یخ شده؟ نظر در کابل بخیز می آسمون فرق چیه؟ نمی‌دونم، این زده اینا. همین شب هم تو یخ شده یا از پیش هم؟ نه، این شب هم یخ شده، دو شب پیش دیگه از این که زیاد یخ بود. یعنی کل علاقه رو خشک کرده. همی مکتب در اینجا یک کو، یعنی لیسه تگاب سربلاق هست اینجا، نه؟ دیگه کدام مکتب هست یا؟ دیگه مکتب هست که در دمی رو از پایین هم دید، دمو لیسه بی بی آمنه میگه، چی میگه؟ شاید همو اون مربوط تگاب سربلاق میشه؟ آره. خب. یک مکتب دیگه هم در پایین بوده. تو قدیم دکتر صاحب کم بود، امروز بالا بیخی مربوط سربلاق میشه. یعنی در تگاب سربلاق دو دان لیسه یا؟ نه، اوش لیسه نیه، اوش چیه؟ متوسطه یا؟ آره، متوسط. خب. یعنی یک لیسه که است، ماشاءالله من می‌بینم خیلی نفوسش زیاد حتما. خیلی، یعنی لیسه شاید در تعداد 600، 700 تنه شاگرد میگرده از همین استاد شما. باز ده این قسمت زراعت مردم، ما که مینگرم به خودم مردم میگن کچالو کشت کده، گندم کشت کده. ما فکر می‌کنم چرا مردم کچالو کشت نمونه، نه؟ ولی ده اینجی امسال که مادم بسته سی کنم پاک سرما زده وره. والله دور است، اینال ما وقت ندارم، اگر تو سر کچالو می‌بردم. نه، ما سی کدم ده پایین. اون رقم شده بیخی. چطور، همه سال ای رقم میشه یا نه، یا نیم سال؟ بعض سال که است یک 20 روز پاستر میشه. این سال وقت زده. کچالو باز سر نمیشه دیگه. نه نه، کچالو صحیح نمیشه. امسال ریزه ریزه مانده این قدر. باز باد خو زیاد نداره فکر کنم. باد نداره که سرما می‌زنه، نه؟ اگر باد داشت تو سرما نمی‌زنه. خب. این دومنه کوی بابا، کوی بابا او طرفه یا از دومنه کوی بابا فعلا پایین‌تر هستیم ما و شما؟ نه، اینمی دامنه کوی بابا گفته میشه دیگه. کلی گزی کوی بابا است. اینجا سمت سی می‌کنی تا یعنی قسمتی که سر قشقل است، بس از کوی بابا گفته میشه، نه؟ باز از اینجا در کدام ساحه بامیان مره؟ یعنی اینجا که است در ساحه نیاک نزدیک مره. نیاک یا کولنگ نمبر 1 میشه؟ آره، نمبر 1 میشه همین نیاک. نمبر 1 میشه. یعنی اینجا که برو باز در قرغنتو، شاید او قسم بندمیر رفته شه، نه؟ آره، آره. اینجا نزدیک میشه. خو اینی بندمیر یک کم بالاتر از ایسته دیگه. بندمیر نه، ایسه. خو ایسه. یعنی سر کوتل که باشه بندمیر معلوم میشه. خب، خیلی ما بیشتر وقت رو نمیرم کوکو جان، تو هم شاید سواری داشته باشی. در قسمت هم یک معلومات کوتاهک بیتی، در قسمت از امی خودی آوی سربلاغی که برو میشه، امی داستان از چه قسمی، مردم چه قسم قصه نه؟ ما خودم که از او نمی‌دونم. خب همین چیزی که موی‌سفیدا گپ می‌زنم، میگه آب ازی از آب بندمیره. بله، من شنیدم از این می‌رقم دیگه از او زیاد یاد ندارم ما درباره. خب، میگه اکثر خاصیتش کلا نظر در بندمیر، مثل بندمیر، آب بندمیر رسه. باز اینال ما فکر نمی‌کدم، نه؟ ما چون زمانی که میشنیدم می‌گفتم چطور آب بندمیر در این ساحه باشد. باز ما اینال که اومدم واقعا یک شباتار دیدم، مثلا کوه رقم از اور است یک و دومیشی همسطح با بندمیر است. همسطح که است 100% احتمال مره که آب بندمیر باشه، بدون شک، جای شک نیه. او یک گپی که موی‌سفیدا نقل مونه، شاید از او فعلا از موی‌سفیدا باشه نباشد، گفته نمی‌تونم. میگه یک دانه چوب از اینجا که پرت کرده، از اینجا بر شده که اویش واقعیت داره یا نداره دیگه، اویش در خدا معلوم. این یک نقل است. یعنی اگه همچون چیزایی باشد، من مطمئنم که هست دیگه. این تر گپا مثلا نه، یعنی که همسطح با بندمیر است، حتما همچون چیزی هم وجود داره. خب، بازم باش ما میریم یک دفعه در اونجا در تگاب میریم. خب آقای حاجی صاحب، خیلی زیاد تشکر، خوش شدیم از صحبت‌های شیرین شما. بازم اگر تشکر، سلامت بشی. اگه بازم کدام صحبت بلده بیننده داری، کدام پیام داری بگویی. والا بلده دیگه گفتنی نداشتم، درباره همین خشکوی گفتنی بود دیگه. خب بگو، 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 مشکل نیه. مشکلات شما چی هست؟ این ساحه که تا بالا بیخی خشک است. اینجا چقری افتاده، بسیار دشت پراخ است. آره، آره. دیگه تنهایی هم نیه. او ساحه سربلاغ که است، اما آباتی که است، در زیر آباتی جوی است، از او بال خشک است. همی خشکل که است هم، یعنی آباتی که است، دمی زیر آباتی یک دانه جوی است، هم از این بالا خشک است. یعنی جوی و دریا است، من مطمئنم از اینجا رفتنه، ولی قسمت بالاییش کلا خشکاو است. این او کلا هم تو مفت مرشه. که باید در این قسمت مثلا یک بندای آبگردان جور شه که آب بالا برده شه، یا در قسمت بالا او تو دره هست که اول بار آب بیه، آب کلا بیشه تا شه و پسان خشک شوه که او باید بند انداخته شوه. علمی دره که است، نه؟ آره. علمی دره، علمی دو دانه بند جور کرده. جور کرده؟ ها، دو دانه. یک بند قسمت بر فعلا آو داره؟ نه، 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 او نداره. یه دمزو پاس که مو بند جور شده، بازم هم قدرت خدا خواهی شده. والا این کم چال سیلی است تو. بسیار آو زیاد داشته پیش. خو، یعنی تنها راه حل بر فعلا یعنی نیست که باید آب بالا باشه. آیا از این کوم آدینه هم اگه چی میگه، یا از او جور شه یا سیلر. سولر کی؟ بازی مردم پیسه نداره دیگه. خدا از اینا نداره که آب بالا برکنه. یگون نفر که پیسه داره، او شاید باز زمین نداره. یگون نفر که زمین داره، باز پیسه نداره. یگون دو پیسه داره، بعد رفت از اینجا. آره، او تو زیاد رفت. خب، تشکر. سلامت باشه. بری خانه. تشکر، سلامت باشه. باش تو مو امو تو د چشمه رایی هستم. سلامت باشه. خب، خداحافظ یخی دیگه. خب دوستا و عزیزای دل، قسمی که شما دیدین، واقعا امی ساحه، کامرا پیش بیتو، امی ساحه یک رقم یک فضای باز داره. ما زمانی که در کویبرو آمادم، یک احساس مونم که ما در یک دنیای دیگه آمادیم. یک آب و هوای بسیار خوب داره، یک فضای بسیار خوب داره ولی متاسفانه چون بسیار دوردست است، اگر نه بسیار یک آب و هوا و یک فضای بسیار خیلی مقبول داره دیگه. یک همی تو بسیار ساحه‌های وسیع است. بدبختی کجایه، مردم شی اقتصاد خوب نداره و خب مشکلاتش زیاده دیگه. آو کلا از پایین هدر موره، ولی در قسمت بالا آو کشیدن نمی‌تونه که مردم برای زراعت استفاده بکنه. خب دوستای عزیز، مو هنوزم در قریه ایرگین هستیم. صبح هم صبح وقت است، ولی کاکا جان بار هم خودش هم پیر شده و ناتوان شده و با آن هم در این یخی نمی‌دونم که خدا چی وقت شو راه رفته بار آورده، از اونجا بار خار آورده که معلوم نی از کجا آورده دیگه. چطور که اینا رو یخ نمی‌گیره، مرا اینا مال لرزه گرفته. خب کاکا، چی وقت صبا راه افتیدی؟ شو. یعنی از او ری دیگر؟ خب چند 1 ساعت؟ 1 ساعت. خب خیلی وقت راه افتیده دیگه. دیگه دوست نیه که ما روست می‌کنم؟ خب برو. نه، مام خرمار دیرو کردم در ازگی خو. خب خی کوکو جان، یک نام خو بگی تو بلده بینندا. نام از تو؟ نام از من؟ آره. نام از من علی. علی؟ خب، از کدام قریه ای؟ این قریه ایرگین. از قریه خود قریه ایرگین، نه؟ خب، چقدر خوب، چقدر خوب. غیر از خار باز دیگه چی چی درو کده؟ رقم شی فصل از امی است که کلا درو مردم جمع مونه دیگه که زمستو شد. کار هنی مزدوری دیگه، یعنی دهقانی، این للم درو می‌کنه. آری، یعنی جاو، گندم، رزقه. این کارو کس کنه دیگه. دهقان کاری. باشه تمیه؟ آره. خب، بوزیا باشه نداره که کار کنه قد تو؟ داره، اوشه دکو یا خرونی که بار کده، ای کده. خب، او را ای کده. خب، خیلی کاکا جان، بعد از این امیر بگو یه چیز کار مونی، یک زود زود بگو که ییر باز. خب، ییر این حالی بازم کی تا شدی ری بیل گرسه موکی نرم. بیل موکی، قد بیل موکی ده جغل نه. نه، قد بیل دلده موکنی، بازم گاو می‌گردینی. خب. گاو می‌گردینی. خب، خیلی خوب. زمینای شما رو که پاک سرما زده امسال، ما آمادم. حاصلات نمانده. امسال باز خیلی وقت سرما زده. خب، خیلی کوکو جان، خیلی تشکر دیگه، خیلی تو در کار خو برس دیگه. خداحافظ. خب دوستا عزیز دل، مو بازم دم قریه ایرگین هستیم، موریم طرف بالا بینگریم که در کجا می‌رسیم. دیگه کاکا جانم با این هم صبح وقت اماد و بار رفته اورده دیگه. خب دوستو عزیز دل، دیگه تشکر تا ایندم بیننده بودید. بازم منتظر بقیه برنامه از مو از ساحات کویبرو باشین. مو چون خیلی ول فعلا صبحکی وقت است و یخ است، مردم اکثر کسا دی طرف و طرف نیست، اگر نیست صحبتای بیشتر مردم می‌داشتیم دیگه. فعلا تشکر، خداحافظ شما. رسانه بهسود، رسانه مردم، از خود مردم، بلده مردم.